فيصل، ايش نوع دبابك؟ كوازاكي ZX6R موديل 2016. سمعني صوته، ادعس اقوى. احمد، ايش نوع دبابك؟ هارلي ديفيدسون Night Road، بورشه design، 2014. سمعني صوته، ادعس اقوى. محمد، ايش نوع دبابك؟ كوازاكي ZX14R. سمعني صوته، ادعس اقوى اقوى. عبد العزيز، ايش نوع دبابك؟ دبابي CF Moto 800 MT Explorer. سمعني صوته، ادعس اقوى. سلمان، ايش نوع دبابك؟ كوازاكي ZX10R 2016. سمعني صوته، ادعس اقوى. هاني، ايش نوع دبابك؟ هذا R1 2017. سمعني صوته. يلا. ادعس اقوى. مضر، ايش نوع دبابك؟ ياماها R1. سمعني صوته، ادعس اقوى. اسامه، ايش نوع دبابك؟ سوزوكي 750، 2009. سمعني صوته، ادعس اقوى.